لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئەمدى بىز بۈگۈن كەلگەن بۇ دەرسىمىز بولسا، القواعد الأساسية في علوم القرآن دېگەن، ئەس-سەييىد مۇھەممەد ئەلىۋى ئەل-مالىكى ئەل-ھەسەنى رەھىمەھۇللا يازغان بۇ كىتابقا كەلدۇق. بۇ كىتابنىڭ ئىككىنچى دەرسىگە كەلدۇق، ئىككىنچى دەرس. بىز بۇنىڭدىن بۇرۇنقى دەرسلەردە بۇ كىتابنىڭ سىلسىلىسىنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق، بۇ كىتابنىڭكى بولغان ئىسنادىنى، سەنىدىنى. ئەمدى بۈگۈندە بىز ھەقىقىي مەقسەتنى باشلايمىز. مۇسەننىپ رەھىمەھۇللا كىتابىنى ھەددۇل قۇرئان دەپ باشلىدى. ھەددۇل قۇرئان. چۈنكى ھەر قانداق بىلىمنىڭكى ئەڭ بېشىدا، بىلىم كىرىش ئۈچۈن، ئاندىن، إن كل علم نېمە؟ مبادئ عشرة، الحد والموضوع ثم الثمرة دېگەندىكى ئەل-ھەددۇ. بەش چوقۇم ئەل-ھەد تونۇشتۇرۇش كېرەك بۇنى. بۇ ئىلىمنىڭكى تەرىپى نېمە دېسە، قۇرئان، ھەددۇل قۇرئان. ئىلىمنى تەرىپ قىلىپ بولدى ئەمدى. بىزگە قۇرئان، مەقسەت قۇرئان بولغاندىن كېيىن مەجال، مەۋدۇ، قۇرئان ما ئىلىمنىڭ مەۋدۇسى. شۇڭا قۇرئاننى تەرىپ قىلىش كېرەك ئەمدى. ھەددۇل قۇرئان، قۇرئاننىڭكى تەرىپى. القرآن لغة. قۇرئان دېگەن لۇغەتتە، قۇرئاننىڭ لۇغەت مەنىسى مأخوذ من القرء. قەرئى دېگەن سۆزدىن ئېلىنغان. قرأ يقرأ قراءة قرئا مەسدەر. قەرەئە دېگەن گەپ ئەسلى نېمە؟ وهو الجمع دېگەن جۇغلاش، توپلاش دېگەن بولدى. يىغىش، توپلاش دېگەن مەنىسى بار. قۇرئان ۋە ئۆرفەن، ئەمدى ئۆرفىدىكى مەنىسىچۇ دېسە، ئۆرفە دېگەن گەپ، يەنى ئۆرفەن دېگەندىكى نورمالدا تونۇلغان، يەنى شەرىئەت ئۆرپىسى. شەرىئەت ئۆرپىسى، يەنى مۇشۇ باب، ئەمدى مۇشۇ ئىستىلاھ، يەنى ئۇلۇمۇل قۇرئان، ئىستىلاھۇل قۇرئان، ئۇلۇمۇل قۇرئاندىكى ئىستىلاھىدىكى ئۆرپىسىدىكى، ئۇلۇمۇل قۇرئان ئىستىلاھى ئۆرپىسىدىكى مەنىسى، هو الكلام المنزل على سيدنا محمد صلى الله عليه وسلم المعجز بصورة منه. ئەمما بۇ يەردىكى ھەر بىر گەپ مۇھىم، مۇھىم مەنىسى بار، تەھلىل قىلىمىز ئايرىم-ئايرىم. يەنى ئۇ قۇرئانى كەرىم بولسا، بىزنىڭ سەييىدىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرۈلگەن كالامدۇر. المعجز بصورة منه دېگەن شۇ قۇرئانى كەرىمنىڭ بىر سۈرىسى بىلەن مۇئجىز دېگەن پۈتۈن مەخلۇقاتلارنى نېمە؟ ئاجىز كەلتۈرىدىغان. قۇرئانى كەرىمنىڭ بىر سۈرىسى بىلەن پۈتۈن ئىنسان مەخلۇقاتلارنى ئاجىز كەلتۈرىدىغان سەييىدىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرۈلگەن نېمە؟ كالامدۇر. ماۋۇ مۇشۇ قۇرئاندىكى نېمە؟ ئۆرفىدىكى تەرىپى. خوش، فقولنا، ئەمدى بىردىن-بىردىن مۇشۇ كالام، مۇشۇ نېمىنى، تەرىپنى بىردىن-بىردىن بىزگە تەھلىل قىلىپ، تەپسىل بايان قىلىپ بېرىدۇ. فقولنا. فقولنا الكلام جنس شامل لجميع الكلام. خوش. فقولنا، بىزنىڭ كالام دېگەن سۆزىمىز ئەمدى. هو الكلام المنزل دېگەن، ئەل-كەلام دېگەن يەردىن، ئەل-كەلام دېگەن سۆزىمىز جنس شامل لجميع الكلام. جىمى كالامنى ئۆز ئىچىگە ئالغان جىنس. سىلەر ئىنشائاللا، نېمىدە ئوقۇدۇڭلار؟ مەنتىق، ئىلمىي مەنتىقتا جىنس دېگەننى ئوقۇدۇڭلار. مەسىلەن، الإنسان حيوان ناطق دېسەك، ھايۋان دېگەن جىنس. ھايۋان دېگەن جىنس، ناتىق دېگەن فەسىل، ئىنسان دېگەن نەۋ دېدى. بۇنىڭ كېيىنكى دەرس چىقىشى مۇمكىن بەلكىم سىزگە. ئەشەدىكى جىنس دېگەن قانداق نەرسە؟ يەنى بىر مۇنچە نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان نەرسە. جىنس دېگەن ھەر خىل، ھەر خىل نەرسىلەردىن بىر مۇنچە نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان بىر نەرسىنى دەپ ئاتىلىدۇ. جىنس دەپ ئاتىلىدۇ. يەنى بۇ يەردىكى كالام ئاشۇ جىنسقا ئوخشايدۇ. كالام دېگەن ئاغزىدىن چىققانلىقى ئاشۇ گەپنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان نېمە؟ بىر جىنس، يەنى ئومۇمىي سۆز. ھەممە گەپنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خوش. ئەمدى بۇ ئومۇمىي، چۈنكى تەرىپ قىلىش ئۈچۈن دەسلەپتە قانداق گەپ كېلىشى كېرەك؟ ئومۇمىي سۆز كېلىشى كېرەك. خۇددى الإنسان حيوان ناطق، ئىنساننى بىز تونۇشتۇرغان بولساق، دەسلەپتە نېمە قىلىمىز؟ ئاشۇ جىنس قەرىب، ئىنسانغا يېقىن بولغان جىنس بىلەن تونۇشتۇرىمىز. يەنى ئىنساننىڭ ئاستىدا ئىنسان دېگەن زەيد، ئىنسان دېگەن مۇھەممەد دەپ تونۇشتۇرساق بولمايدۇ. ئىنسان دېگەن نېمە دەپ؟ ئىنسان دېگەن ئاڭلىق جانلىق. ئىنسان دېگەن ئاڭلىق جانلىق. يەنى ئىنساننى بىز نېمىدىن ئايرىمىز؟ ھايۋاناتلاردىن ئايرىش ئۈچۈن ئىنساننى ئات، قوي، كالا، ئېشەكتىن ئايرىش ئۈچۈن نېمە دەيمىز؟ ئىنسان دېگەن زەيد، ئىنسان دېگەن نۇريىگىت، ئىنسان دېگەن ئەيسا بەگ دېسەم، شۇ خاتا بولىدۇ بۇ. ئاندا دېمەي، ئىنسان دېگەن ئاڭلىق، پىكىر، حيوان مفكر دېگەن پىكىر قىلىدىغان، سۆزلىيەلەيدىغان جانلىق دېسەم، ئۇ چاغدا بۇنىڭدىن نېمە چىقىپ كېتىدۇ؟ ھايۋاناتلار چىقىپ كېتىدۇ. چۈنكى بولما، شۇ دەسلەپتە كەڭ دائىرىدە سۆزلەيمىز تەرىپ قىلىش ئۈچۈن. شۇ قۇرئان دېگەننى تونۇشتۇرۇش ئۈچۈن ئاۋۋال نېمىنى قىلىمىز؟ كالام. ئاۋۋال كالام دېگەن، يەنى ئومۇمىي دائىرىدە كەلتۈردۇك. ھەممە گەپ ئىچىگە كىرەتتىما، ئۇنى كەينىدىن بىردىن، بىردىن، بىردىن چىقىرىپ تاشلايمىز. بىردىن، بىردىن. وقولنا. وقولنا المنزل على سيدنا محمد صلى الله عليه وسلم فصل مخرج للكلام المنزل على غيره من الأنبياء كالتوراة والإنجيل وسائر الكتب والصحف. خوش. وقولنا، بىزنىڭكى المنزل على سيدنا محمد صلى الله عليه وسلم دېگەن سۆزىمىز. هو الكلام المنزل على سيدنا محمد صلى الله عليه وسلم دېگەن. المنزل على سيدنا محمد صلى الله عليه وسلم دېگەن ئىككىنچى قەيد. قەيد ئەۋۋەل. الكلام، ھەممىسى بولدىما؟ ماۋۇ كالامغا قىلىنغان ما قەيد ئەۋۋەل، بىرىنچى قەيد. مۇنەززەل، يەنى مۇھەممەد، سەييىدىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرۈلگەن، چۈشۈرۈلگەن دېگەن قەيد نېمىنى چىقىرىۋەتتى؟ فەسلۇن، بۇ نېمە دەۋاتىدۇ؟ ھايۋانۇن ناتىق دېگەندەي، ھايۋانۇن مۇپەككىر دېگەندەي، مۇپەككىر دېگەن فەسىل ئىدى. ماۋۇ نېمىمۇ؟ ما المنزل على سيدنا محمد صلى الله عليه وسلم دېگەن فەسىل. فەسىل. يەنى بۇ فەسىل نېمىنى ئايرىيدۇ؟ فەسىل، فەسىل دېگەن نېمە؟ لماذا سمي الفصل فصلا؟ لفصله، لفصله. التعريف، نېمە؟ المعرف من غيره. تەرىپ قىلىنغان سۆزنى باشقىسىدىن ئايرىغانلىقى ئۈچۈن، تەپرىق قىلغانلىقى ئۈچۈن نېمە دەپ ئاتالدى؟ فەسىل دەپ ئاتالدى. مۇشۇ فەسىل. يەنى بۇ فەسىل نېمىنى ئايرىيدۇ دېسە، مۇخرىج للكلام المنزل على غيره من الأنبياء. يەنى كالامۇل مۇنەززەل، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ غەيرىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ غەيرىگە چۈشۈرۈلگەن پەيغەمبەرلەر بار. مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋراتنى چىقىرىۋېتىدۇ. ئەيسا ئەلەيھىسسالامغا چۈشكەن ئىنجىلنى چىقىرىۋېتىدۇ. زەبۇر ئەلەيھىسسالام، نېمە، داۋۇت ئەلەيھىسسالامغا چۈشكەن زەبۇرنى چىقىرىۋېتىدۇ. دېمەك، باشقا پەيغەمبەرلەرگە چۈشكەن، ئاللا تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن كىتابلارنى چىقىرىۋېتىدىغان قەيد. مۇشۇ نېمىنى دېگەن فەسىل. يەنى ئىلمۇل مەنتىقنى بىلگەن ئادەم مۇشۇنى چۈشىنەلەيدۇ. بولمىسا چۈشىنەلمەيدۇ. فەسىل دېگەن گەپ نېمە دېگەن گەپتۇ دەپ ئولتۇرۇپ قالىدۇ. ئىلمۇل مەنتىقنى بىلىش كېرەك مۇشۇنىڭغا. وقولنا المعجز فصل ثان مخرج للأحاديث الربانية. أحاديث الربانية. أحاديث الربانية كحديث الصحيحين أنا عند ظن عبدي بي. خوش. وقولنا، بىزنىڭكى ئۈچىنچى گېپىمىز. المعجز بسورة منه. بىر دانە سۈرىسى بىلەن ئاندىن پۈتۈن ئىنسانىيەتنى ئاجىز كەلتۈرىدىغان دېگەن ماۋۇ قەيد. بۇ قەيد نېمە؟ فصل ثاني، ئىككىنچى فەسىل. ئىككىنچى فەسىل. بۇ نېمىنى چىقىرىدۇ؟ مخرج للأحاديث الربانية دېگەن ھەدىس قۇدسىينى چىقىرىدۇ. ھەدىس قۇدسىينى. بىز ھەدىس قۇدسىينى ئۆتكەن چۈشەندۈرگەندە، ھەدىس قۇدسىي دېگەننىڭكى مەنىسى لەپزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مەنىسى ئاللا تائالادىن نازىل بولغان ھەدىس قۇدسىي دېدۇق. ئۇنىڭ كەينىدىن ھەدىس نەبەۋىچۇ دېسە، ھەدىس نەبەۋى ئۇنىڭكى لەپزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سۆزلىنىدۇ، لېكىن ئۇنىڭمۇ تەبىئىيكى مەنىسى ئاللا تائالا تەرىپىدىن نازىل بولىدۇ. چۈنكى ئاللا تائالا «وما ينطق عن الهوى» دېدى. لېكىن بەزىلەر مەنىسى لەپزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، لېكىن ئاللا تائالا، بەس، ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمنى نېمە قىلىپ يېشىپ، قۇرئانى كەرىمنىڭ ھۆكمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېشىپ بەرگەن سۆز، ھەدىس نەبەۋى دېگەنلەرمۇ بار. ئاندىن يەشمىسى، قۇرئانى كەرىمنىڭ يەشمىسى، شەرھىسى دېگەنلەرمۇ بار. لېكىن بەس ئاساسىي پەرق ھەدىس نەبەۋى بىلەن ھەدىس قۇدسىينىڭ پەرقى، بۇ كېيىن ئۆزى ئايرىپ بېرىدۇ بىزگە مانا كىتابتا. ئاساسىي پەرق قايسى دېسە، ھەدىس قۇدسىينى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىۋاسىتە ئاللا تائالادىن رىۋايەت قىلىدۇ. ئاللا تائالا مۇنداق دەپ بەر، مۇنداق دېدى دەپ. لېكىن ھەدىس نەبەۋىنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالا مۇنداق دېدى دەپ رىۋايەت قىلمايدۇ. پەرق مۇشۇ، تەبىئىي. ھەممە چۈشىنىدىغان پەرق مۇشۇ. ئەمدى فەسلۇن، ئەمدى مۇشۇ يەردىكى ئەل مۇئجىز دېگەن بۇ ئىككىنچى فەسىل ھەدىس رەببانىيە. يەنى ھەدىس قۇدسىيەنى بىز قانداق ئويلاپ قالىمىز؟ قۇرئان بىلەن ئوخشاش ئويلاپ قالىمىز ئەمدى. قۇرئان بىلەن ئوخشاش ئويلاپ قالىمىز شۇ شەكىلدە. ئويلاپ قالغاندىن كېيىن شۇ ھەدىس رەببانىينى چىقىرىۋاتىدۇكى ھەدىس سەھىھەين. بىز ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئىككىسى ئىتتىپاق قىلىپ رىۋايەت قىلغان ھەدىس، مەسىلەن. ھەدىس قۇدسىي، «أنا عند ظن عبدي بي». مەن بەندەمنىڭ گۇمانىنىڭكى قېشىدا. يەنى بەندەم مېنى قانداق ئويلىسا، مەن شۇنداق بولىمەن دېگەن ئاللا تائالانىڭ مۇشۇ ھەدىسى، ھەدىس قۇدسىي. ئىمام بۇخارىيدىن بار، ئىمام نېمىدىن بار؟ مۇسلىمدىن بار. يەنى ناھايىتى سەھىھ ھەدىس. مۇشۇنىمۇ يەنە قۇرئان دەپ ئويلاپ قالماسلىق ئۈچۈن. يەنى بۇ قۇرئان ئەمەس. بۇ ھەدىس قۇدسىي، بۇ نېمە ئەمەس؟ يەنى مۇئجىز ئەمەس. بۇ مۇئجىز دېگەن گەپ ئاللا تائالاغىلا دېيەلەيدۇ. ئاللا تائالادىن باشقا ھېچكىم دېيەلمەيدۇ ئۇنى. ھەدىس قۇدسىي ئاللا تائالاغا مەنە جەھەتتىن نىسبەت بەرگەن بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا لەپزى جەھەتتىن نىسبەت بېرىلىدۇ. ھەتتا ئايەت دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىگىمۇ نىسبەت بېرىلمەيدۇ. ئايەت كىمگە نىسبەت بېرىلىدۇ؟ ئاللا تائالاغا. قۇرئان كەرىمنىڭ سۈرىلىرى ھەممىسى ئۇنى مەخلۇق كەلتۈرەلەيدىغان نەرسە ئەمەس. جىبرىل ئەلەيھىسسالام پەرىشتىمۇ كەلتۈرەلمەيدۇ. ئاللا تائالا جىبرىل ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلدى. جىبرىل ئەلەيھىسسالام ئاللا تائالا ۋەھىي قىلغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ ۋەھىي قىلدى. ھەرگىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى خالاپ، ئۈچەكسىز توقۇپ دېيىۋالغان گەپ ئەمەس قۇرئانى كەرىم. چۈشەندىڭلارمۇ؟ شۇڭا نېمىدە، ھېلىقى ئەلىف لام مىم، نۇن، ھا مىم دېگەن سۈرىلەرنىڭ تەپسىرىدە مۇپەسسىر نېمە دەيدۇ؟ بۇنىڭكى ۋاللاھۇ ئەئلەمۇ بىمۇرادىھى دېيىۋېتىپ، بۇنىڭ مەنىسى ئاللا تائالا ئۆزى ئوبدان بىلىدۇ دېيىۋېتىپ نېمە دەيدۇ؟ يەنى بۇ ئەلىف لام مىم دېگەن سۆزلەر ھەممىسى بۇ ھۇرۇفۇل مۇقەتتەئات، يەنى ھۇرۇفۇل ھىجەتىن چىققان. ھەممىسى ئەلىف، لام، مىم بىر-بىرىگە قوشۇلۇپ ئوقۇلمايدۇ. ئايرىم-ئايرىم ئوقۇلىدۇ. بۇ نېمە، بۇنىڭ ھېكمىتى نېمە دېسە، ئاللا تائالا قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىمدە ئەلىف، لام، مىم، نۇن، ساد دېگەن ئاشۇ ھەممىسى ساناپ كەلسەك، 14 ھەرپ كەلگەن، 14 ھەرپ. ئەرەب تىلى 28 ھەرپ. ئاشۇ 28 ھەرپنىڭ 14ى ئاشۇ ھۇرۇفۇل ھىجا بىلەن كېلىدۇ. قۇرئانى كەرىمدە. ئاللا تائالا نېمە دېمەكچى؟ ئەرەب، يەنى بۇ قۇرئانى كەرىم سىلەر سۆزلىشىۋاتقان مۇشۇ نورمال ئەرەب تىلى بىلەن چۈشتى. ئەرەب تىلى بىلەن چۈشتى. سىلەر پاساھەتلىك ئەرەبلەر بولغاندىكىن، سىلەر شائىر، بۇلەغا بولغاندىكىن، بىر سۈرە كەلتۈرۈپ، قىسقا بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار. ئەقسەرى سۈرە. قىسقا بىر سۈرە كەلتۈرۈپ، قۇل ھۇۋاللاھۇ ئەھەدچىلىك، ئىننا ئەتەيناچىلىك بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار. سىلەر يامان بولغاندىكىن. فەئتۇ بىسۇرەتىن مىن مىسلىھى. دېدى، ئۇ نېمە قىلالمىدى. بىر ئىننا ئەتەينا ئەڭ قىسقا سۈرە قۇرئاندىكى، ئىننا ئەتەينادەك سۈرىنى مېنى كەلتۈرەلمىدى كاپىرلار. ھەممىسى. دېمەك، مۇشۇنىڭ بىلەن نېمە دەپ ئاتالدى؟ مۇئجىز. قۇرئان كەرىمنىڭ ئەڭ قىسقا بىر سۈرىسى نېمە؟ مۇئجىز دەپ ئاتالدى، مۇئجىز. ثم الاختصار. ثم الاختصار في الحد عن الإعجاز. وإن نزل القرآن لغيره، وإن نزل القرآن، وإن نزل القرآن لغيره أيضا لأنه المحتاج إليه في التمييز فهو الأهم. خوش. ئەمدى ثم الاقتصار في الحد على الإعجاز. ئەمدى قۇرئانى كەرىمنى تەرىپ قىلغاندا، مۇئجىزۇ بىسۇرەتىن مىنھۇ دەپ، پەقەتلا مۇشۇ بىر قەيتنى كەلتۈرۈپ تەرىپ قىلدى دەيدۇ. وإن نزل القرآن الكريم لغيره. قۇرئانى كەرىم باشقىلارنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈنلا چۈشكەنما؟ شۇ كاپىرلارنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈنلا، ئاجىز كەلتۈرۈش ئۈچۈنلا چۈشكەنما؟ ياق. قۇرئانى كەرىمدە ھۆكۈملەر، ئەھكاملار بار، مۆمىنلارغا ئەھكاملار بار، ئىبرەت ئېلىش ئۈچۈن قىسسىلار بار، تەۋھىد ئەقىدىلىرى بار. نۇرغۇنلىغان بىز بىلىدىغان ھېكمەتلىرى بار، نۇرغۇنلىغان ئىشلار ئۈچۈن چۈشكەن قۇرئانى كەرىم. لېكىن شۇنچە جىق ئىشنىڭ ئىچىدىن قۇرئانى كەرىمنى تونۇشتۇرۇش جەھەتتە پەقەتلا ئەل مۇئجىزۇ بىسۇرەتىن مىنھۇ دەپلا پەقەتلا ئاشۇ تەرەپنى غەنەم سۆزلىدى. نېمە ئۈچۈن شۇنىڭ بىلەن ئىختىسار، يەنى كۇپايىلىنىش؟ نېمە ئۈچۈن شۇنىڭ بىلەنلا كۇپايىلەندى؟ باشقا تەرەپنى سۆزلىمىدى دېسە، لأنه المحتاج إليه في التمييز. چۈنكى بىز قۇرئانى كەرىمنى باشقا سۆزلەردىن ئايرىشتا، قۇرئانى كەرىمنى باشقا سۆزلەردىن ئايرىپ تۇرۇپ تونۇشتۇرۇشتا بىزگە موھتاج بولغان تەرىپى قايسى؟ قۇرئانى كەرىمنىڭ باشقا سۆزلەردىن ئالاھىدە ئايرىلىپ تۇرغان تەرىپى قايسى؟ يەنى باشقا ھېچقانداق بىر مەخلۇق قۇرئانى كەرىمگە ئوخشاش سۈرە، ئايەتنى كەلتۈرەلمەيدىغان بولۇشى. مۇشۇ قۇرئانى كەرىمنى باشقا سۆزلەردىن ئەڭ گەۋدىلىك ئايرىپ تۇرىدىغان تەرىپى قايسى؟ يەنى قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىگە ئوخشايدىغان ئايەتلەرنى مەخلۇقلارنىڭ كەلتۈرەلمەسلىكى. مۇشۇنىڭ ئۆزى ئەڭ مەشھۇر، قۇرئانى كەرىم باشقا سۆزلەردىن ئايرىلىپ تۇرىدىغان گەۋدىلىك تەرىپى بولغاچقا، بىز ئەل مۇئجىزۇ بىسۇرەتىن مىنھۇ دەپ نېمە قىلدۇق؟ تەرىپتە ئەكەلدۇق. فهو الأهم. ئەڭ مۇھىم بولغان ھازىر بۇ يەردە لكل مقام مقال. ھەر بىر ماقامنىڭ، ھەر بىر ماقامدا دېيىلىدىغان سۆز، ئۆزگىچە، ئۆزىگە لايىق بولغان سۆزى بار. ما ماقامدا قۇرئانى كەرىمنى تونۇشتۇرۇشتا، ئەل مۇئجىزۇ بىسۇرەتىن مىنھۇ دەپ تونۇشتۇرۇش نېمە؟ هذا هو المقتضى الحال. ھال-ھالەتنىڭ تەقەززاسى مۇشۇ. مۇشۇ ئەڭ تەلەپكە لايىق. وقولنا، أيوه. وقولنا بسورة منه، منه. بسورة منه بيان لأقل ما يحصل، أيوه. لأقل ما يحصل به الإعجاز، وهو قدر أقصر سورة كالكوثر. وإنما كان أقل الإعجاز بأقل سورة لأنه لم يكن في القرآن آية مفردة. في القرآن، لم يكن في القرآن، أيوه، آية مفردة. بل الآية تستلزم مناسبة لما قبلها وما بعدها. مناسبة. مناسبة لما قبلها وما بعدها، فتكون ثلاث آيات. فتكون ثلاث آيات. وقولنا، ئەمدى بىزنىڭ بىسۇرەتىن ئەل مۇئجىزۇ دېگەننى چۈشەندۈرۈپ بولدۇق. بىسۇرەتىن مىنھۇ دەپ كەلتۈرۈشىمىز، بۇ قەۋلىمىز نېمە دېسە، بەيانۇن لأقل ما يحصل به الإعجاز. يەنى ئىجاز ھاسىل بولىدىغان ئەڭ ئاز نەرسىنىڭ بايانى. يەنى قۇرئان كەرىمنىڭ ئىجازى ئەڭ ئاز بولغاندا بىر سۈرىدىن نېمە قىلىدۇ؟ ھاسىل بولىدۇ. يەنى ئەڭ ئاز بولغان بىر سۈرە قۇرئان كەرىمدىكى ئىجاز ھاسىل قىلىدىغان نېمە؟ ئەڭ تۆۋەن چېكى. يۇقىرى سۈرىغۇ ھېچكىم كەلتۈرەلمەيدۇ. ئەڭ قىسقىسىمۇ كەلتۈرەلمەيدۇ دېگەن گەپ. وهو قدر أقصر سۈرە بولسا، ئەڭ قىسقا سۈرىنىڭ مىقدارى. كالكوثر. إنا أعطيناك الكوثر. يەنى ئەڭ قىسقا سۈرىنىڭ مىقدارى قايسى؟ إنا أعطيناك الكوثر قىسقا سۈرە. ئۇنى إنا أعطيناك قانچە سۈرە بار؟ قانچە ئايەت بار؟ ئۈچ ئايەت. ئەڭ قىسقىسى ئۈچ ئايەت بار. يەنى ئەڭ قىسقىسى ئۈچ ئايەتكە چاغلىق بىر ئايەت كەلتۈرۈش. مۇشۇ ئىجاز ھاسىل بولىدىغان ئەڭ ئاز. شۇڭا بىر سۈرە دەپ كەلتۈردى، كەلتۈردى. وإنما كان أقل الإعجاز بأقل سورة. چۈنكى ئەمدى ئىجازنىڭ ئەڭ ئازى، سۈرىنىڭ ئەڭ ئازى بىلەن بولۇشىدىكى سەۋەب دەيدۇ. بولۇشى، لأنه لم يكن في القرآن آية، لم يكن في القرآن آية مفردة. چۈنكى قۇرئان كەرىمدە يالغۇز بىر ئايەت بولمىدى. بل الآية تستلزم. چۈنكى نېمىشقا مۇنداق دېمەكچى بولدۇم؟ نېمىشقا ئايەت دەپ كەلتۈرمەي، بىر ئايەت دەپ كەلتۈرمەي؟ فأتوا بآية، بآية دېمەي نېمىشقا بسورة دەيدۇ دېسە، چۈنكى قۇرئان كەرىمدە، لأنه لم يكن في القرآن آية مفردة، يالغۇز بىر ئايەت يوق. قانداق بىر يالغۇز ئايەت يوق دېسە، بەلكى ئايەت دېگەن تستلزم مناسبة لما قبلها وما بعدها. ھەر بىر ئايەت ئالدىدىكى ئايەت بىلەن مۇناسىۋىتى بار، كەينىدىكى ئايەت بىلەن نېمە مۇناسىۋىتى بار؟ ھە؟ شۇنىڭ بىلەن شۇ سەۋەبتىن ئەڭ قىسقىسى، ئەڭ قىسقا بولالمىدى دېگەن قانچە بولۇش كېرەك؟ ئۈچ ئايەت بولغاندا ئالدىدىكى بىلەن باغلىنىشى بار، كەينىدىكى بىلەن باغلىنىشى بار. ئۈچ ئايەت. ئۈچ ئايەت بىر سۈرىنىڭ ئورنىدا تۇرىدۇ دېگەن گەپ. ئۈچ ئايەت بىر سۈرىنىڭ ئورنىدا. شۇڭا بىزدىكى مەزھەپتىمۇ قىسقا ئۈچ ئايەت، ئۇزۇن بىر ئايەت ئوقۇسا ناماز پەرز ئادا تاپقان بولىدۇ، پەرز ئادا تاپقان بولىدۇ دەيدۇ. شۇ دېمەك، ئۈچ ئايەت بولۇش كېرەك نېمە بولۇش ئۈچۈن؟ ئالدىدىكى بىلەن باغلىنىش، كەينىدىكى بىلەن باغلىنىش، باغلانغاندا كامىل نېمە بولىدۇ؟ بىر سۈرە، كامىل بىر سۈرە. بىر سۈرە دېگەن گەپ بىر مەزمۇن دېگەن گەپ. إنا أعطينا بىر مەزمۇن ئەينە. إنا أعطينا بىر مەزمۇن. إنا أعطينا. ئەمدى ئايەت بولغاندا، ئۈچ ئايەت بولغاندا يەنە بىر مەزمۇن بولىدۇ. ئالدىدىكى بىلەن باغلىنىدۇ، كەينىدىكى بىلەن باغلىنىدۇ، بىر مەزمۇن. ئەڭ قىسقا بولغان، ئەڭ بولالمىدى. ھە، مۇنداق دېگەنلىك، ھەممىسى دېگەنلىك ئەمەس. قۇرئان كەرىمنىڭ ھەممىسى ئۈچ ئايەت بولسا بىر مەزمۇن تۈگەيدۇ دېگەنلىك ئەمەس. يەنى ئەڭ نېمىدە، ئەڭ ئاز بولغاندا ئۈچ ئايەتتە بىر مەزمۇن تۈگەيدۇ دېگەن گەپ. شۇ بىر سۈرىنىڭكى كەلتۈرۈشىمىزنىڭ سەۋەبى، سۈرە دەپ كەلتۈرۈشىمىزنىڭ سەۋەبى مۇشۇ دەيدۇ. سۈرە دەپ كەلتۈرۈشىمىزنىڭ سەۋەبى مۇشۇ. ئەڭ قىسقا سۈرە دەپ كەلتۈرۈشىمىزنىڭ سەۋەبى، ئۈچ ئايەت بولغاندا، بىرسى ئالدىدىكى باغلىق، بىرسى كەينىدىكى باغلىق. ئاندىن بىر مەزمۇن بىلىنگەن بولىدۇ. شۇ سۈرەنىڭكى ئەڭ قىسقىسى قايسى؟ إنا أعطينا. إنا أعطينا غا چاغلىق بىر سۈرىمۇ كەلتۈرەلمەيدۇ مەخلۇقلار دېمەكچى، ھەممىسى بىر يوللاپ. وزاد بعضهم. وزاد بعضهم في الحد فقال المتعبد المتعبد. المتعبد بتلاوته ليخرج منسوخ التلاوة. ليخرج. ليخرج منسوخ التلاوة. خوش. وزاد بعضهم، ئەمدى بەزى ئەھكامۇل قۇرئان ھەققىدە كىتاب يازغان بەزى ئۆلىمالار في الحد تەرىپتىن نېمە دەپ يازدى؟ المتعبد بتلاوته دېگەننى زىيادە قېتىپ قويدى. المعجز بسورة منه وهو الكلام المنزل على سيدنا محمد صلى الله عليه وسلم، المعجز بسورة منه والمتعبد بتلاوته. ياكى المتعبد بتلاوته. يەنى ئۇنى تىلاۋەت قىلىش بىلەن ئىبادەت قىلىنىدىغان دەپ. ئۇ چاغدا ليخرج منسوخ التلاوة، يەنى تىلاۋىتى ئەمەلدىن قالدۇرۇلغان نېمىلەرنى چىقىرىۋېتىش ئۈچۈن. ھەدىس قۇدسىي، ھەدىس قۇدسىي، ھەدىسلەر چىقىپ كېتىپ بولدى يەنە. ئاۋۇ نېمە بىلەن؟ ھەدىس قۇدسىي قايسى قەيت بىلەن چىقتى؟ قايسى قەيت بىلەن ھەدىس قۇدسىي؟ ھەدىس قۇدسىي ئەل مۇئجىز دېگەن سۆزدىن چىقىپ كەتتىما؟ ئەمدى ماۋۇ مۇيەدە ھەدىس قۇدسىي چىقىپ كەتمەيدۇ مۇيەدە. مانىڭدىن ئەل ئايەتۇ مەنسۇخۇت تىلاۋە. تىلاۋىتى مەنسۇخ قىلىنغان، ئەمەلدىن قالدۇرۇلغان ئايەتلەر چىقىپ كېتىدۇ. ئەل مۇتەئەببەدۇ بىتىلاۋەتىھى دېگەن. بەزى ئالىملار ئەل مۇتەئەببەدۇ بىتىلاۋەتىھى بىلەن ھەدىس قۇدسىي ھەدىسلەر چىقىپ كېتىدۇ دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئانغا بىر ھەرپ ئوقۇسا 10 ساۋاب. ئەلىف ھەرفۇن، لام ھەرفۇن، مىم ھەرفۇن دېگەن. لېكىن ھەدىسنى ئوقۇسا ساۋاب بولىدۇ. ھەدىس ئوقۇسا ئەجرى بولىدۇ، لېكىن نامازدا ئوقۇغىلى بولمايدۇ. ھەدىسنى نامازدا ئوقۇغىلى بولمايدۇ. قۇرئاننىچۇ؟ نامازدا ئوقۇغىلى بولىدۇ دېگەن گەپ. مۇتەئەببەد دېگەن مۇشۇ گەپ. نامازدا ئوقۇغىلى بولمايدۇ دېمەكچى. والسورة، خوش. والسورة هي جملة من القرآن أقلها ثلاث آيات مسماة باسم خاص لها. باسم خاص لها. باسم. باسم خاص لها. خاص لها. خاص لها. بتوقيف من النبي صلى الله عليه بتوقيف. بتوقيف من النبي صلى الله عليه وسلم بأن تذكر بذلك الاسم. بأن تذكر، تذكر. بأن تذكر بذلك الاسم وتشتهر به. وتشتهر به. خوش، والسورة. ئەمدى سۈرە دېگەن نېمە؟ خوش. سۈرە دېگەن نېمە؟ سۈرە دېگەن هي جملة من القرآن. سۈرە دېگەن لۇغەت مەنىسىنى دەپ بەرگەن. لۇغەت دېگەن شەھەر سېپىلى دېگەندىن ئېلىنغان دەپ بەردىم. شەھەر سېپىلى دېگەندىن ئېلىنغان. سۇرۇل بەلەدتىن چىققان. سۇر. سۇرۇل بەلەد. يەنى شەھەر دېگەن، سېپىل دېگەن ئىچىگە بىر مۇنچە نېمىنى ئالىدۇ؟ شەھەرلەرنى، ئۆيلەرنى، بىر مۇنچە نەرسىنى ئۆز ئىچىگە ئالغاندەك، ھەر بىر سۈرە ئۆز ئىچىگە بىر مۇنچە مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان. سېپىل تېشىدىن دۈشمەنلەرنىڭ ئىچىگە تاجاۋۇز قىلىپ كىرىشنى توساپ تۇرغاندەك، سۈرە، ھەر بىر سۈرە ئىماننى قوغداشتا، ئېتىقاد، تەۋھىدنى قوغداشتا نېمە، سېپىلغا ئوخشاش قوغداپ تۇرىدۇ. كاپىرلار، شەيتانلارنىڭكى ئەقىدىلىرى، مەزمۇن، مايماق گەپلەر قۇرئانى كەرىمگە، ئىچىگە، سۈرىگە نېمە قىلالمايدۇ، كىرەلمەيدۇ. ھەم سۈرىنىڭ ئۆزى مۇسۇلمانلارنى قوغداشتا سېپىلغا ئوخشايدۇ. ھەر بىر سۈرە، سۈرىنىڭ يادلىغان ئىگىسى، ئوقۇغان ئادەم مۇسۇلماننىڭ نىسبەتەن سېپىلغا ئوخشاش قوغداپ تۇرىدۇ ئەقىدىسىنى. ئەمدى بۇ نېمىدىكى بۇ؟ ئىستىلاھتىكى مەنىسى دېسە، والسورة هي جملة من القرآن أقلها ثلاث آيات. قۇرئان كەرىمدىن بولغان بىر جۈملە. قۇرئان كەرىمدىن بولغان بىر جۈملە. بۇنىڭ ئەڭ ئېزى قانچە ئايەت؟ ئۈچ ئايەت. مسماة باسم خاص لها دېگەن خاس ئىسىم بىلەن ئاتالغان. ھەر بىر سۈرىنىڭ چوقۇم نېمىسى بولۇشى كېرەك؟ خاس، ئۆزىگە خاس ئىسىم بولۇشى كېرەك. سۈرەتۇل كەۋسەر، سۈرەتۇل فىل، سۈرەتۇل بەقەرە دېگەندەك ئىسىم بولۇشى كېرەك. بۇ ئىسىمنى خالىغان ئادەم، ھەممە ئادەم ئۆزى قويالامدۇ؟ ياق. بۇ بتوقيف من النبي صلى الله عليه وسلم. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن خاس قويغان بولۇشى كېرەك. ئىسىمگە، سۈرىگە ئىسىمنى كىم قويغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قويغان. ئۇنى كىم خالىغان ئادەم، ھەممىمىز ئولتۇرۇپ، مانا مۇنداق ئىكەن، مۇنداق ئىسىم قوياي دەپ. سۈرىنىڭ ئىسىملىرى ھەممىسى تەۋقىفىي دەيمىز يەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاس. پەيغەمبەر ئەلەيھىسسالام قويدى بۇنى. بىزگە ئادەم قويالمايدۇ. بأن تذكر بذلك الاسم. يەنى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۈرە ئاشۇ ئىسىم بىلەن زىكىر قىلىنسۇن، بۇ سۈرە ئاشۇ ئىسىم بىلەن مەشھۇر بولسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قويۇپ بەرگەن ئىسىم بىلەن مەشھۇر بولغان نەرسە نېمە دەپ ئاتىلىدۇ؟ سۈرە. بىر مەزمۇن سۈرە دەپ ئاتىلىدۇ. خوش. شۇ تۇزكەر ۋە تۇشتەھەر دېگەن نېمە، مارجاسى سۈرە قەدەر سۈرە. آية هي جملة من السورة مميزة بالفاصلة، وهي الكلمة التي تكون آخر الآية. ئەمدى والآية. ئايەت دېگەنچۇ؟ ئايەت دېگەن نېمە؟ سۈرىنى بىلىپ بولدۇق. ئەڭ قۇرئاندا بولغان بىر جۈملە، ئەڭ ئېزى ئۈچ ئايەت، بىر ئالاھىدە بىر ئىسىم بىلەن ئاتالغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام قويۇپ بەرگەن ئىسىم. ۋە شۇ ئىسىم بىلەن زىكىر قىلىنسۇن، شۇنىڭ بىلەن مەشھۇر بولسۇن دەپ. ئەم ئايەت دېگەنچۇ دېسە، ئايەت دېگەن هي جملة من السورة مميزة بالفاصلة. يەنى سۈرىنىڭ ئىچىدىن، سۈرىنىڭ ئىچىدىن بىر جۈملە. ئايەت سۈرىنىڭ ئىچىدىكى بىر جۈملە. سۈرە دېگەن نېمە؟ قۇرئاندىن بىر جۈملە. سۈرە قۇرئاندىن بىر جۈملە. ئايەت سۈرىدىن بىر جۈملە. مميزة بالفاصلة. بۇنىڭكى ئالاھىدىلىكى فاسىل بىلەن ئايرىلىپ تۇرىدۇ. ھەر بىر ئايەت پاسىل بىلەن ئايرىلىپ تۇرىدۇ. ئايەتنىڭ پاسىلى نېمە دېسە، وهي، ئۇ ئايەتنىڭ پاسىلى بولسا، الكلمة التي تكون آخر الآية. ئايەتنىڭ ئەڭ ئاخىرىدا بولىدىغان كەلىمە، سۆز، سۈرىنىڭ پاسىلىسى. مەسىلەن، ذلك الكتاب لا ريب فيه، نېمە؟ هدى للمتقين. پاسىل. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. پاسىل. سىلەر مانا پاسىلدا قالماڭلار. ماۋۇ. يا، بۇنى ئۆزىمىز قويغان نەرسە. بۇنى كېيىنكىلەر، كېيىنكى تابىئىيلار، كېيىنكى قۇررا ئالىملار ئۆزى ئىجتىھات قىلىپ قويغان رەقەملەر ئۇ. بولمىسا ئەسلى رەقەم بىلەن مانچىنچى ئايەت، ئانچە ئايەت ئەمەس. يەنى ھەر ئايەتنىڭ پاسىلىسى قايسى؟ عم يتساءلون عن النبإ العظيم. ھەممىسى قافىيە، مۇۋاپىق ئوخشايدۇ. الذي هم فيه نېمە؟ يختلفون. ھەممىسى ياكى ۋوۋ نۇن بىلەن ياكى يا نۇن بىلەن ئاخىرلىشىدۇ. ئوخشاش. ئوخشاش ئاخىرلىشىدۇ. قۇرئان كەرىمنىڭ پاساھەت بالاغىتى. بۇنى ئىلمىل بەدىئ قىلىۋالساڭلار، ئىلمىل بەدىئتە چىقىدۇ بۇ. يەنى ھەممىنىڭ ئوخشاش قافىيە، قافىيە، ئۇدۇلمۇ ئۇدۇل ئاخىرلىشىشى دېگەنمۇ ئىنتايىن بەدىئىي بىر پاساھەت بالاغەتنىڭ قاتارىدىن. تاكى ئاخىرۇل كەلىمە دەۋاتىدۇ. خوش. خوش، ئەمدى بىزگە مۇئەللىف رەھىمەھۇللا قۇرئانى كەرىمدىكى تەرىپلىرىنى، سۈرەنىڭ تەرىپىنى، ئايەتنىڭ تەرىپىنى چۈشەندۈرۈپ بولدى، بىلىپ بولدۇق. ئەمدى ئايەتلەر يا مەككىلىك بولىدۇ، يا مەدىنىلىك بولىدۇ. ئەڭ باشتا چىققان گەپ. سۈرەتۇل باقەرە دېسەك، باقەرە سۈرىسى، سۈرە ئىسمى نېمە؟ باقەرە. سۈرە دېگەن قۇرئاندىن بولغان بىر جۈملە. ئەڭ قىسقىسى ئۈچ ئايەت، ئۇزۇنىسى 276 ئايەت، مەسىلەن، باقەرە سۈرىسى. ئەمدى ئۇنى دەپ بولغاندىن كېيىن بىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باقەرە دەپ ئىسىم قويغان بۇ سۈرىگە. شۇڭا بىز باقەرە دەپ ئاتالغاننى يەنە بىلىپ بولغاندىن كېيىن، ئەمدى بۇ باقەرە سۈرىسى نەدىن نازىل بولغان دېگەن گەپ كېلىدۇ. ئۇنىڭ كېيىن نېمە، نەدىن نازىل بولغاننى بىلىشنىڭكى پايدىسى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككە مۇكەررەمەدە 13 يىل ياشىغان، مەدىنە مۇنەۋۋەرىدە 10 يىل ياشىغان. ئەمدى ھۆكۈملەر، بەزى ھۆكۈملەر، بەزى قۇرئاننىڭ بەزى ئايەتلىرى مەككىدە نازىل بولغان، بەزى ئايەتلەر نېمىدە، مەدىنىدە نازىل بولغان. ۋە بەزى ھۆكۈملەر ئىپتىدا ئىسلامدا نازىل بولۇپ، كېيىن مەنسۇخ بولۇپ، ئەمەلدىن قالدۇرۇلغان. بىز مۇشۇ ئەمەلدىن قالدۇرغان ناسىخ مەنسۇخنى بىلىش ئۈچۈن ئەڭ كۈچلۈك يول قايسى؟ ئايەتنىڭ مەككىلىك ياكى مەدىنىلىك ئىكەنلىكىنى بىلىش. مەككىدە نازىل بولغان ئايەت تەبىئىي ئالدىدا نازىل بولغان بولىدۇ. مەدىنىدە نازىل بولغان ئايەتچۇ كېيىن نازىل بولغان بولىدۇ. يەنى كېيىن نازىل بولغان ئايەت ئەگەر ئالدىدا نازىل بولغان ئايەتكە قارىمۇ قارشى بولۇپ قالسا نېمە؟ كېيىن نازىل بولغىنى ناسىخ بولىدۇ. ئالدىدا نازىل بولغان ئايەتچۇ مەنسۇخ بولىدۇ. شۇ بەك مۇھىم، يەنى بۇ ئايەتنىڭ مەككىلىك ياكى مەدىنىلىك ئىكەنلىكىنى بىلىش. بۇنى دەپ بېرىدۇ بىزگە. اختلف العلماء في المكي والمدني على ثلاثة أقوال. ئەمدى ئالىملار ئايەتنىڭكى مەككىلىك ياكى مەدىنىلىك، سۈرىنىڭ مەككىلىك ياكى مەدىنىلىك ئىكەنلىكىنى ئايرىشتا ئۈچ خىل سۆزدە ھەر خىل ئوخشىمىغان پىكىردە بولدى. أشهرها، أشهرها أن المكي ما نزل قبل الهجرة، والمدني ما نزل والمدنية، والمدنية، والمدنية ما نزل بعدها، سواء نزل بمكة سواء سواء نزل بمكة المكرمة، بمكة المكرمة، بمكة المكرمة أم بالمدينة المنورة. عام الفتح، عام الفتح أم، أو عام حجة حجة الوداع. الوداع في الحضر أم في السفر. أم في السفر. هذا هو الأصح في تعريفهما. ئەمدى سىزگە ئۆتكەن ئاشۇ پاتىھە سۈرىسىدە دەپ بەرگەن كۆز قاراشنى دەۋاتىدۇ. ئەڭ كۈچلۈك كۆز قاراش، مەشھۇر كۆز قاراش، ئەڭ مەشھۇر بولغىنى قايسى دېسە، أشهرها. يەنى ئاشۇ ئۈچ سۆز، ئۈچ خىل پىكىرنىڭكى ئەڭ مەشھۇرى، أن المكي، مەككىلىك سۈرىلەر بولسا، ما نزل قبل الهجرة. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن چۈشكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە 13 يىل تۇردىما؟ 13 يىل جەريانىدا چۈشكەن ئايەتنىڭ ھەممىسى مەككىلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ، خوي سەپەردە تائىپقا چىققاندا چۈشكەن بولسۇن، خوي نەگە بارغاندا چۈشكەن بولسۇن، مەككىلىك ھېساب. والمدني، مەدەنىيچۇ دېسە، ما نزل بعدها دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىن چۈشكەن ئايەتلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام خوي مەككىگە كېلىۋاتقاندا چۈشكەن بولسۇن، سەپەردە چۈشكەن بولسۇن، نەدە چۈشكەن بولسۇن، مەدىنىلىك ھېساب. سواء نزل بمكة المكرمة دېگەن، ئۇ مەككىدە مۇكەررەمەدە چۈشكەن بولسۇن ياكى مەدىنەتۇل مۇنەۋۋەرەدە چۈشكەن بولسۇن، نېمىدە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىن چۈشتىما؟ ھەممىسى مەدىنىلىك. ئەمما عام الفتح، فەتھ يىلىدا چۈشكەن بولسۇن، مەككە فەتھ بولغان يىلدا چۈشكەن بولسۇن، ياكى ھەججەتۇل ۋىدا يىلىدا چۈشكەن بولسۇن، في الحضر، ياكى مەدىنەتۇل مۇنەۋۋەرەدە، يەنى يۇرتىدا، شۇ يۇرتتا چۈشكەن بولسۇن، أم في السفر، ياكى سەپەردە، يولدا، غازاتتا چۈشكەن بولسۇن، ھەممىسى نېمىگە ھېساب؟ مەدەنىي دەپ ئاتىلىدۇ. ھىجرەتتىن كېيىنلا چۈشكەن بولسا. ھىجرەتتىن كېيىن، ھىجرەتتىن بۇرۇن دەپ ئايرىيمىز. بۇ ئەڭ مەشھۇر بولغان كۆز قاراش. وهذا هو الأصح في تعريفه. مەشھۇر غىنە ئەمەس، نېمە؟ ئەساھ. يەنى مۇشۇ مەككى مەدەنىينى ئايرىشتىكى، مەككى مەدەنىينى تەرىپ قىلىشتىكى ئەڭ توغرا كۆز قاراش مۇشۇ. بىر، خوش. ئىككىنچى كۆز قاراش. الثاني أن المكي ما نزل بمكة المكرمة ولو بعد الهجرة، والمدني ما نزل بالمدينة المنورة، فما نزل في في الأسفار لا يطلق عليه مكي ولا مدني، بل يقال له سفري. سفري، خوش. الثاني، ئىككىنچى خىل كۆز قاراش، أن المكي، ئىككىنچى كۆز قاراش شۇكى، مەككىلىك ئايەت دېگىنىمىز مەككەتۇل مۇكەررەمەدە چۈشكەن. ولو بعد الهجرة، ئەگەرچە ھىجرەتتىن كېيىن بولسۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەتتىن كېيىن بولسىمۇ، ئىشقىلىپ مەككىدە چۈشكەن ئايەت مەككىلىك. مەدەنىي دېگەنچۇ دېسە، مەدەنىي دېگىنىمىز ما نزل بالمدينة المنورة، مەدىنە مۇنەۋۋەرىدە چۈشكەن. مەدىنە مۇنەۋۋەرىدە چۈشكەن. فما نزل، ئانداق بولغاندا سەپەرلەردە نازىل بولغان ئايەتلەرگە نېمە دەپ ئاتالمايدۇ؟ مەككىي ياكى مەدەنىي دەپ ئاتالمايدۇ، بەلكى ئۇنىڭغا سەفەرىي دەپ ئاتىلىدۇ دەيدۇ. شۇنداق، مەككىي، مەدەنىي، سەفەرىي بولۇپ قالدى. ھە، سەفەرىي. ھەتتا ئۇ ھەدەرىي دەپ ئايرىلىدۇ چاغدا. ھە. بىرىنچى تەرىپ كۈچلۈكرەك ئىكەن-دە، ئۇستاز. ھە، بىرىنچى ئەڭ كۈچلۈك. الثالث أن المكي ما وقع خطابا لأهل مكة المكرمة. لأهل مكة، مكة دېگەن غەيرىي مۇنسەرىپ، ھە. والمدني ما وقع خطابا لأهل المدينة المنورة. خوش، ئەمدى الثالث، ئۈچىنچى خىل كۆز قاراش شۇ دېسە، أن المكي، ئۈچىنچى خىل كۆز قاراش شۇكى، مەككىلىك ئايەت دېگىنىمىز ما وقع خطابا لأهل مكة المكرمة. مەككە ئەھلىگە خىتاب بولاپ چۈشكەن ئايەتنىڭ ھەممىسى مەككى. مەدىنىدە چۈشكەن بولسىمۇ. والمدني، مەدەنىي دېگىنىمىز مەدىنەتۇل مۇنەۋۋەرە ئەھلىگە خىتاب بولاپ چۈشكەن ئايەتنىڭ ھەممىسى مەدەنىي، مەككىدە چۈشكەن بولسىمۇ. يەنى مەسىلەن، سۈرە بەقەرىنى بىز نەدە نازىل بولغان دەيمىز؟ مەدىنەتۇل مۇنەۋۋەرىدە نازىل بولغان سۈرە بەقەرە. سۈرە بەقەرىنىڭكى بەشتىكى تۆت ئايەت مۇئمىنلار ھەققىدە نازىل بولغان. ئۇنىڭ كېيىنكى ئىككى ئايەت كاپىرلار ھەققىدە نازىل بولغان. ئۇنىڭ كېيىنكى 13 ئايەت نېمە ھەققىدە؟ 13 ئايەت مۇناپىقلار ھەققىدە نازىل بولغان. ئۇنىڭدىن كېيىن يا ئەييۇھەنناسۇ ئۇبۇدۇ دەپ، ئەي ئىنسانلار، پەرۋەردىگارىڭلارغا ئىبادەت قىلىڭ دەپ، بۇتلارغا ئىبادەت قىلماسلىق ھەققىدە ئايەت بار يەردە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىدە، بۇ چاغدا بۇتپەرەس بارمۇ مەدىنىدە، مۇشرىك بارمۇ مەدىنىدە؟ مەدىنىدە چوڭ جەھەتتىن ئۈچ خىل تەبىقىدە ئادەم بار ئىدى، ئۈچ خىل سىنىپتا ئادەم بار ئىدى. بىرى مۇھاجىر ۋە ئەنسار. ئىككىنچىسى مۇناپىقلار. ئۈچىنچىسىچۇ يەھۇدىيلار. ئۈچ خىل، يەنى مۇشرىك يوق ئىدى دېگەن گەپ، ھە. ئاندا ئايەتنىڭ مەزمۇنىغا قاراپ ئايرىدىكەنمىز. دېمەك، ما خىتاب مەككىلىكلەرگە قىلىنغان خىتاب ئىكەن. چۈنكى ئايەت شۇ ۋاقتىدا قۇرئان كەرىم مەدىنىدە نازىل بولغان بولسىمۇ، ھۆكمى مەككىلىكلەرگە قارىتىلىشى نېمە؟ نورمال ئەھۋال. مەدىنىدە تۇرۇپ، مەككىگە قارىتىلىشى بىر، يەنى مۇۋاپىق، يەنى مافى مۈشكۈلە، يەنى. ئۇندا بىر مۈشكۈلە يوق دېگەن گەپ. دېمەك، ھەر بىر كۆز قاراشنىڭكى نېمىسى بار؟ ئورنى بار دېگەن گەپ، ھە؟ ئورنى بار. ئورنى بار، ئورنىسىز ئەمەس. علامات للمكي والمدني، وقد ذكر العلماء للمكي والمدني علامات، منها أن كل سورة فيها يا أيها الناس وليس فيها يا أيها الذين آمنوا فهي مكية، وفي سورة الحج بعض آيات فيه خلاف. مانا ئەمدى ۋەقەد، ئەمدى ئالاماتۇل لىل مەككىي ۋەل مەدەنىي. مەككىلىك ئايەتلەر، مەدىنىلىك ئايەتلەرنىڭ ئالامەتلىرى ئەمدى. ئەمدى بىز يۇقىرىقى ئۈچ خىل كۆز قاراشنى بىلدۇق. ئەمدى مەككىلىك ئايەتلەرنىڭ ئالامىتى قانداق بولىدۇ؟ مەدىنىلىك ئايەتنىڭ ئالامىتى قانداق بولىدۇ؟ ئەمدى مەنكى بىلگەن ئالامەتلەرنىڭ بىرى، مەككىلىك سۈرىلەرنىڭكى ئالامىتى قىسقا-قىسقا. ھەممىسى قىسقا-قىسقا چۈشىدۇ. نېمىشقا؟ يا ئەييۇھەل مۇددەسسىر، قۇم فەئەنزىر، ۋە رەببەكە فەكەببىر. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق. يەنە ھەممىسى نېمىشقا؟ چۈنكى ئىسلام دىنى ئەڭ دەسلەپتە چۈشكەنلىكى ئۈچۈن كىشىلەرگە ئۇزۇن-ئۇزۇن ئايەتلەرنى سۆزلىسە، ئاڭلامدۇ ئۇنى بىر شەي؟ ئاڭلىمايدۇ. گەپ قىسقا، مەنىسى چوڭقۇر بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مەدىنىدە نازىل بولغان ئايەتلەرچۇ ئۇزۇن-ئۇزۇن. نېمىشقا ئۇ چاغدا مۇسۇلمانلار كۆپەيدى، ئەھكاملارنى، ھۆكۈملەرنى تېخىمۇ تەپسىلىي بايان قىلىشقا ئېھتىياج بار. مەككىدىچۇ مۇجمەل ھالەتتە قىسقا-قىسقا بايان قىلىشقا ئېھتىياج بار. ماۋۇ بىر پەرق. مەيەردە مۇسەننىپنىڭ دېگىنى، ۋەقەد زەكەرەل ئۇلەمائۇ لىل مەككىي ۋەل مەدەنىي ئالامات. ئۆلىمالار مەككىلىك، مەدىنىلىك ئايەتلەرگە، سۈرىلەرگە بىر قانچە ئالامەتلەرنى زىكىر قىلدى دېدى. مىنھا، ئۇ ئالامەتلەردىن، ئەننە كۇللە سۇرەتىن فىھا يا ئەييۇھەنناس. دېمەك، مەن دېگەندەك سۈرە بەقەرىدىكى يا ئەييۇھەنناس دېدىغۇ. يا ئەييۇھەنناس بار بولغان سۈرىنىڭ ھەممىسى، ۋە لەيسە فىھا يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ دېگەن گەپ كەلمىگەن بولسا، فەھىيە مەككىيە. ئۇ مەككىلىك بولىدۇ. يا ئەييۇھەنناس دەپ كەپتۇ بىر سۈرىدە. بۇنى يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ قەتئىي يوق ئىكەن بۇ سۈرىدە، تېپىلمىغان بولسا، بۇ سۈرە نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەككىي دەپ ئاتىلىدۇ. ۋە فى سۇرەتىل ھەججى بەئزۇ، ئەمدى سۈرە ھەجدە بەزى ئايەتلەر بار، بۇنىڭدا خىلاپ بار دەۋاتىدۇ. ئۇنىڭكى شۇ ۋاقتىغا بارغاندا شۇنى تەكشۈرۈپ ئېنىقلىساق بولىدۇ. ۋە مىنھا. يوق، بار دېيىش. ھەج سۈرىسىندە كەللا فەھىيە مەككىيە. ئەمدى مەككىلىك سۈرىلەرنىڭ ئالامەتلىرىنىڭ بىرى، ئەننە كۇللە سۇرەتىن فىھا كەللا. يەنى كەللا دېگەن سۆز بار سۈرىنىڭ ھەممىسى مەككىلىك. كەللا دېگەن سۆز مەدىنىلىك سۈرىلەردە يوق. كەللا. ۋە مىنھا. ۋە مىنھا ئەننە دېگەن سۆزلەر بار ئايەتتە. ومنها أن كل سورة فيها قصة آدم عليه السلام وإبليس فهي مكية سوى سورة البقرة. ئەمدى ۋە مىنھا، خوش. ئەمدى ئۇ مەككىلىك سۈرىلەرنىڭ ئالامەتلىرىدىن بىرى شۇكى، ھەر بىرسىنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ ۋە ئىبلىسنىڭ قىسسىسى بار بولغان سۈرىنىڭ ھەممىسى مەككىلىك. پەقەتلام سۈرە بەقەرىدىن باشقا. سۈرە بەقەرە دېگەندە كامىل باقىسى. ئاندىن وإذ قلنا للملائكة إني جاعل في الأرض خليفة دېگەن باشلىغانچە ئادەم ئەلەيھىسسالام ئىبلىسنىڭ قىسسىسىنى تەپسىلىي ھالەتتە بايان قىلىدۇ. سۈرە بەقەرىدىن باشقا قالغان ئادەم ئەلەيھىسسالام بىلەن ئىبلىسنىڭكى قىسسىسى بايان قىلىنغان سۈرىلەرنىڭ ھەممىسى مەككىلىك، مەككىلىكنىڭ ئالامىتى دەيدۇ. ومنها ومنها أن كل سورة فيها ذكر المنافقين فيها ذكر المنافقين. ذكر المنافقين فهي مدنية سوى سورة العنكبوت. خوش، ومنها ئەمدى مەككىلىك سۈرىلەرنىڭ ئالامەتلىرىدىن يەنە بىرى شۇكى، مۇناپىقلارنىڭ زىكرى بولغان سۈرىنىڭ ھەممىسى مەدىنىلىك. چۈنكى مۇناپىقلار قەيەردە ياشىغان؟ مەدىنىدە ئىدى مۇناپىقلار. ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سەلۇل باشچىلىق مۇناپىقلار ھەممىسى مەدىنىدە ئىدى. سىۋا سۈرەتۇل ئەنكەبۇت، سۈرە ئەنكەبۇتتىن باشقا. سۈرە ئەنكەبۇتلام نېمە؟ مەككىلىك. سۈرە ئەنكەبۇتتا مۇناپىقلارنىڭ زىكرى بار. لېكىن مۇناپىقلارنىڭ زىكرى بار تۇرۇپ نېمە؟ سۈرە ئەنكەبۇت مەككىلىك. خوش. ومنها أن كل سورة ذكر فيها الحدود والفرائض فهي مدنية، وكل سورة ذكر فيها القرون الماضية فهي مكية. ئەمدى ئاشۇ نېمىنىڭكى، مەككىلىك ۋە مەدىنىلىك سۈرىلەرنىڭ ئالامەتلىرىدىن بىرى شۇكى، أن كل سورة ذكر فيها الحدود. يەنى ھۇدۇد، قۇرئان كەرىمنىڭ ھەد چېگرالىرى، پەرزلەر زىكىر قىلىنغان سۈرىلەرنىڭ ھەممىسى مەدەنىيلىك. وكل سورة ذكر فيها القرون الماضية دېگەن، ئىلگىرى ئۆتۈپ كەتكەن زامانلار، ئىلگىرى ئۆتۈپ كەتكەن زامانلار تىلغا ئېلىنىپ، قىسسىلەر ھېكايە قىلىنىدىغان سۈرىلەرنىڭ ھەممىسى مەككىلىك دەۋاتىدۇ. ئەمدى، يەنى، مۇشۇ ھۆكۈملەر ئاساسىي كۆپ سانلىق، تەغلىب. غالىبەن دەيمەن. دېمەكچى بولغىنى، غالىبەن. بەزى سۈرىلەر، بەزى سۈرىلەرنىڭكى بەزى ئايىتى نېمىدە؟ مەككىدە نازىل بولۇپ، بەزى ئايىتىدە، بەزى ئايىتى مەدىنىدە نازىل بولۇپ قېلىش ئېھتىماللىقى بار. بەزى سۈرىلەرنىڭ بەزى ئايىتى مەككىدە، يەنە بەزى ئايىتىچۇ مەدىنىدە بولۇپ قېلىش ئېھتىماللىقى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈنكى ساھابىلارغا، كاتىپ ساھابىلارغا دەيتتى: سىز ما سۈرىنى، ما ئايەتنى پالانى سۈرىگە قويۇڭ، ما ئايەتنى پالانى سۈرىگە قويۇڭ دەپ بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەسىلەن، ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى رەتلەيتتى. ماۋۇ سۈرىنىڭ ئايىتى، بىر يول ھەممىسى بىر سۈرە بىر قاتتىن چۈشمەيتتى دېگەن گەپ. بىر سۈرە كامىل چۈشمەيتتى. بىر سۈرە، ئۇنىڭ كەينىدىن بەلكىم ما سۈرىنىڭ ئايىتى چۈشىدۇ، ئەتىسى ئا سۈرىنىڭ ئايىتى چۈشىدۇ، ئۆگۈنسى يەنە بىرسىنىڭ ئايىتى چۈشىدۇ. پەقەت بىر سۈرە كامىل چۈشكەن سۈرە، بىز بىلىدىغىنى يا ئەييۇھەل مۇددەسسىر سۈرىسى. يا ئەييۇھەل مۇددەسسىر سۈرىسى قۇرئان كەرىمدە ئەڭ ئاۋۋال كامىل چۈشكەن سۈرە. كامىل. ئۇندىن باشقا سۈرە چۈشمەي. ئەڭ دەسلەپ چۈشكەن ئايەت قايسى؟ اقرأ باسم ربك الذي خلق. ئىككىنچى قېتىم چۈشكەن ئايەتچۇ؟ يا ئەييۇھەل مۇددەسسىر، لېكىن يا ئەييۇھەل مۇددەسسىر ئەڭ ئاۋۋال چۈشكەن سۈرە. تولۇق. تولۇق چۈشكەن سۈرە يا ئەييۇھەل مۇددەسسىر. ئەڭ ئاۋۋال چۈشكەن ئايەتچۇ؟ اقرأ باسم ربك الذي خلق. ھېكايەت، ھە؟ بەش ئايەت چۈشكەن بۇ ۋاقىتتا. فائدة. فائدة. نزلت نزلت، نزلت. نزلت بالمدينة المنورة 29 سورة، البقرة وآل عمران والنساء والمائدة والأنفال والتوبة والرعد والحج والنور والأحزاب ومحمد والفتح والحجرات والحديد والمجادلة والحشر والممتحنة. والممتحنة. والممتحنة والصف والجمعة والمنافقون والتغابن والطلاق. والتغابن. والتحريم والقيامة وزلزلة والقدر. والزلزلة، والزلزلة. والقدر والنصر معوذتان. معوذتان. خوش. فائدة. مەدىنەتۇل مۇنەۋۋەرىدە 29 سۈرە چۈشكەن. مانا كاللاڭ ياد ئېلىۋاتقان گەپ. سۈرە بەقەرە، ئالى ئىمران، نىسا، سۈرە مائىدە، سۈرە ئەنفال، سۈرە تەۋبە، سۈرە رەئد، سۈرە ھەج، سۈرە نۇر، سۈرە ئەھزاب، سۈرە مۇھەممەد، سۈرە فەتھ، سۈرە ھۇجۇرات، سۈرە ھەدىد، سۈرە مۇجادىلە، سۈرە ھەشر، سۈرە مۇمتەھىنە، سۈرە ساف، سۈرە جۇمئە، سۈرە مۇنافىقۇن، سۈرە تاغابۇن، سۈرە تالاق، سۈرە تەھرىم، سۈرە قىيامە، سۈرە زەلزەلە، سۈرە قەدر، سۈرە نەسر، سۈرە مۇئەۋۋەزەتان، يەنى قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس قاتارلىق سۈرە ھەممىسى 29 سۈرە مەدىنەتۇل مۇنەۋۋەرىدە نازىل بولغان. وباقي السور نزل بمكة دېگەن قالغان سۈرىنىڭ ھەممىسى، قۇرئان كەرىم ئىچىدىكى 114 سۈرىنىڭ قالغىنى ھەممىسى مەككەتۇل مۇكەررەمەدە نازىل بولغان. ۋە قالغان قانچە؟ 114تىن 29نى ئېلىۋاتساق، قانچە ئايەت قالدى؟ 85 سۈرە قالدى. يەنى، وهو 85 سورة، بۇ 85 سۈرىدۇر. إذ سور القرآن كلها 114 دېگەن. چۈنكى قۇرئان كەرىمنىڭ ھەممىسىنىڭ سۈرىسى 114 سۈرىدۇر. مانا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.